محبوب ۽ پيارو پٽ يوسف هو. الله تعاليٰ کي به 12 مهينن مان سڀ کان وڌيڪ محبوب ۽ پيارو مهينو رمضان. پوء جيئن يوسف عليه السلام جي دعا جي ڪري الله تعاليٰ حضرت يعقوب عليه السلام کي 11 پٽن کي معاف ڪري ڇڏيو. حالانڪه ڪيڏا ڏوهاري هئا جو ڀاء کي ٻڌي وڃي کوهه ۾ اڇلائي ڇڏيو. 18 سال پنهنجي پيء حضرت يعقوب کي روئايو، پر حضرت يوسف عليه السلام جي دعا جي ڪري الله تعاليٰ ان جي 11 پٽن کي معاف ڪري ڇڏيو. ائين جيڪو رمضان جا روزا ٿو رکي، رمضان جو ادب ۽ احترام ٿو ڪري، الله تعاليٰ ان مهيني جي برڪت جي ڪري 11 مهينن جا گناهه معاف ٿو ڪري. جيئن شيء پنهنجي سيزن ۾ سستي ٿيندي آ، تيئن رمضان مبارڪ جي مهيني ۾ الله جي رحمت سستي ٿيندي. حديثن جي ڪتابن ۾ اچي ٿو، جڏهن رمضان جو مهينو اچي ٿو، الله تعاليٰ پنهنجي رحمت جي ڪوٽن کي ئي ڪيرائي ٿو ڇڏي ته لٽيو منهنجا ٻانها. ان رحمت جا ڪوٽ ئي ڪيرائي ٿو ڇڏي ته منهنجي رحمت کي لٽيو. رمضان جو چنڊ ڏسڻ ۾ ايندو آ ته ٻه فرشتا آهن جيڪي هيٺ لهي ايندا آهن، پوء هر مسلمان گنهگار کي چون، يا باغي الخير، او خير ۾ چڱائي ڪرڻ وارا، نيڪيء ۾ چڱائي، نيڪيء ۾ سبقت ڪرڻ وارا، ڀلائيء ۾ سبقت ڪرڻ وارا، جلدي ڪر، دير نه ڪر. معنيٰ جيڪڏهن خيرات ڪرڻ وارو آهين ته جلدي ڪر، رمضان اچي ويو اٿئي، هن ۾ خيرات ڪري وٺ، سڀاڻي متان موت نه اچي، ڇو ته زندگي تي ڀروسو ته ڪونهي. زندگي تي ڀروسو. شڪارپور ۾ هڪڙو همراهه بيمار ٿي پيو، ڊاڪٽر کي ويا کڻڻ جي لاء گاڏي ۾. ڊاڪٽر آيو، ڊائيور لٿو، ڪمپائونڊر لٿو، ڊاڪٽر لهي ئي ڪونه. اڙي بابا، دروازو کوليائون، ڏٺو ته ڊاڪٽر ستو پيو. هيٺ جو لائن ساهه نٿو ڏٺو. آيو ٻئي جي علاج جي لاء، پنهنجو جنازو. الله جو فرشتو 24 ڪلاڪ رمضان ۾ اعلان ٿو ڪري، او خير ۽ نيڪيء ۾ سبقت ڪرڻ وارؤ، جلدي ڪيو، دير نه ڪيو، رمضان ائين خواب وانگر گذري ويندو. اڄ جيڪڏهن چڱائي ڪرڻي اٿئي ته سڀاڻي تائين دير نه ڪر. اڄ توکي ڀلائي ڪرڻي آ، نيڪي ڪرڻي آ ته ان ۾ دير نه ڪر. ٻيو فرشتو چئي ٿو، يا باغ الشر، او شر، برائيء ۾ سبقت ڪرڻ وارا، جتي برائي پئي ٿئي اتي جلدي پيو پهچين، جلدي ڪر، واپس موٽ، توبه ڪر، متان موت نه اچي وڃي. رمضان ائين خواب ۾ گذري ويو. جتي برائي پئي ٿئي اتي اڳ ۾ تون پيو پهچين، ملهه پئي ٿئي ته اڳ ۾ تون پيو سندرو ٻڌي اتي پهچين، راڳ پيو ٿئي ته اڳ ۾ تون پيو پهچين، ڪتن ۽ رڇ جي بڇ پئي ٿئي ته اڳ ۾ تون پيو پهچين، ڪڪڙن جي ميل پئي ٿئي ته اڳ ۾ تون پيو پهچين. هاڻي رمضان آيو اٿئي، هاڻي جلدي ڪر، انهن گناهن کان واپس موٽ، متان موت نه اچي وڃي، وري زندگي ۾ اهڙو مهينو نه ملندو. اهي گهڙي گهڙي. دعا ڪيو الله اسان کي رمضان جون ڀلايون نصيب فرمائي، رمضان جون برڪتون نصيب فرمائي. شعبان جو آخري جمعو هجي، اڄ آخري جمعو آهي شعبان جو، سڀاڻي متان رمضان اچي يا ٻئي ڏينهن، سڀاڻي ته شڪ آ، ٻئي ڏينهن پڪ آهي. حضرت سلمان۔ آرسي رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، آخري جمعي تي نبي سائين خطاب فرمايو، يا ايها الناس قد ازلکم شهر عظيم، اي انسانو، اي مسلمانو، عنقريب توهان وٽ اهڙو مهينو اچڻ وارو آ. رمضان جو استقبال ۾ نبي سائين اهڙو عظيم مهينو، برڪت وارو مهينو، رحمت وارو مهينو، جو نبي سائين فرمايو، فيه ليلة مبارڪة خير من الف شهر. پاڻ فرمايو، ان مهيني ۾ هڪڙي رات آ جيڪا 1000 مهينن جي راتن کان ثواب ۾ وڌيڪ اٿو. هڪڙي رات هوڏانهن 83 سال توهان عبادت ڪيو، هيڏانهن هڪڙي رات رمضان جي توهان عبادت ڪيو. ۽ الله سائين ان رات کي مخفي ڪيو، ٻڌائين ڪونه. بعض علماء فرمائن ٿا 27 جي رات، بعض فرمائن ٿا ته رمضان جي پوئين عشري ۾ 21 ۾ ڳوليو، 21 يا 23 يا 25 يا 27 يا 29. پر جمهور علماء فرمائن ٿا رمضان جي سڄي مهيني ۾ يا رات سڄي مهيني ۾ ڳوليو، معنيٰ سڄو مهينو ننڊ ئي نه ٿي. شهر رمضان الذي انزل فيه القرآن، الله سائين فرمايو، اهو ايڏو مهينو برڪت وارو اٿو جو ان مهيني ۾ ئي الله جو قرآن نازل ٿيو. ربيع الاول جي مهيني ۾ محمد مصطفيٰ آيو، رمضان جي مهيني ۾ الله جو قرآن نازل ٿيو. ٻئي مهينا برڪت. شهر رمضان الذي انزل فيه القرآن، ايڏو مهينو برڪت وارو اٿو جو ان مهيني ۾ قرآن مجيد نازل ٿيو آ. نبي سائين فرمايو، ان مهيني ۾ قدر جي رات جيڪا 1000 مهينن جي راتن کان ثواب ۾ وڌيڪ اٿو. ۽ فرمايو، قيامت جي ڏينهن رمضان به سفارش ڪندو ته قرآن به سفارش ڪندو. هڪڙو ٻانهو هوندو، ان جي سڄي پاسي ڏانهن نوراني شڪل ۾ رمضان، کٻي پاسي ڏانهن نوراني شڪل ۾ قرآن، وچ ۾ اهو ان جو هڪڙو هٿ رمضان جي ڪلهي تي هوندس، ٻيو هٿ قرآن جي ڪلهي تي هوندس. هنن جو به هيڏو رمضان جو هٿ هن جي ڪلهي تي هوندو، قرآن جو هٿ ائين ڀاڪر پائي الله جي سامهون ايندا. قرآن به سفارشي ٿيندو، رمضان به سفارشي ٿيندو. نبي سائين فرمايو، رمضان چوندو، اني منعته الطعام، يا الله سخت گرمي هئي، 16-17 ڪلاڪن جو ڏينهن هيو، پر مان هن کي کاڌي کان به روڪيو، پيئڻ کان به روڪيو. ماڻهو کائيندا پيا وتن، پيئندا پيا وتن، ٿڌا پاڻي به مٽن ۾ پيا ها، برفن جا ڪولر به ڀريا پيا ها، فرجن ۾ بوتلون به ٿڌي پاڻيء جون ڀريون پيون، ماني به ڀلي گهر ۾ تيار پئي هئي، پر يا الله مان هن کي پاڻيء کان به روڪيو، مانيء کان به روڪيومانس، گهر واري به ڀرسان ويٺي هيس، پر ان ڏي وڃڻ کان به مان روڪيومانس. او منهنجا الله، منهنجي سفارش قبول ڪر. نبي سائين فرمايو، الله تعالي روزي جي رمضان جي سفارش قبول ڪندو. وري قرآن مجيد چوندو، اني منعته النيام، يا الله مان به هن جي سفارش ٿو ڪيان. ٿڌيون ايسيون لڳيون پيون، ڏکڻ جي ٿڌڙي هوا لڳي پئي، بسترو به تيار پيو هو، ٿڌڙو ٿي ويو بسترو، ننڊ به ڏاڍي پئي اچيس، سڄي ڏينهن جو روزو، ان جي ٿڪاوٽ، پر مان هن کي ننڊ کان به روڪيو، بستري کان به پري ڪيومانس، ايسيء کان به پري ڪيومانس. الله اڪبر، اچي مسجد ۾ تڏي تي بيهاريومانس، مٿون گرمي هيٺون به گرمي، مٿون به گرمي هيٺون به گرمي، گرم هوا پئي لڳي، هيٺون به فرش گرم هيو. حافظ صاحب به 20 رڪعتون پيو پڙهي، سيپارو يا 2 سيپارا قرآن مجيد جا پڙهي پيو. اني منعته النوم، يا الله مان گهر کان به پري ڪيومانس، بستري کان به پري ڪيومانس، ننڊ کان به هن کي روڪيم. او منهنجا الله، اڄ مان قرآن هن جي سفارش ٿو ڪيان، منهنجي سفارش قبول ڪر. حديث ۾ اچي ٿو، منهنجي مٺي نالي واري سائين صلي الله عليه وسلم فرمايو، الله تعالي رمضان جي سفارش به قبول ڪندو، قرآن مجيد جي به سفارش قبول ڪندو. هي جيڪو روزو ٿو رکي ۽ تراويح ٿو پڙهي، ان جو هڪڙو هٿ رمضان جي ڪلهي تي هوندو، ٻيو هٿ قرآن جي ڪلهي تي هوندو. ٻن جوانن جي وچ ۾ الله جي زيارت ڪري اک ڇنڀ ۾ وڃي جنت ۾ پهچندو. نبي سائين فرمايو، الله تعالي هن مهيني ۾ توهان جي مٿان ڏينهن جو روزا فرض ڪيا آهن، رات جو تراويح، ڏينهن جو روزا، رات جو تراويح. هي خطبو ٿا ڏين نبي سائين پاڻ فرمايو، هي ايڏو مهينو برڪت وارو آ، نبي سائين فرمايو، هن مهيني ۾ جيڪڏهن ڪو نفل پڙهندو ته فرض جو ثواب، فرض پڙهندو ته 70 فرضن جو ثواب. ائين ٿيندو آ، ڪم ساڳو هجي پر ثواب ۾ فرق، عمل ساڳو هجي پر ثواب ۾ فرق ٿئي ٿيندو. مسجد ساڳي آ، امام ساڳو آ، تلاوت ساڳي آ، رڪوع ۽ سجدا ساڳا آهن، هڪڙي صف ۾ 50 نمازي بيٺا آهن، پر بلوچستان جا مسلمانو 50 نمازين جي نماز ۾ فرق اٿن. متان توهان سمجهو ته سڀني کي ثواب ساڳو ٿيندو. هڪڙا ته اسان جهڙا بيٺا نماز ۾، پر اها به خبر ڪانه ٿي پوي ته گهڻيون رڪعتون ٿيون، اها به خبر ڪانه ٿي پوي ته پهرين رڪعت ۾ ڇا پڙهيم، ٻي رڪعت ۾ ڇا پڙهيم. ڪي ته اهڙا نمازي به هيا جو بيٺا نماز ۾ يا خيال سڄو دڪان ڏي، خيال سڄو گهر ڏي، خيال سڄو زمين ڏي، بيٺا نماز ۾ هو، پر اهڙا نمازي به هيا جو بيٺا نماز ۾ ها، پر جوان جي ٽنگ مبارڪ مان تير نڪري ويو، يار کي پتو ئي ڪونه پيو. تراهم رڪعا سجدا، جنهن جي نماز کي رب قرآن ۾ ذڪر ڪيو. بابا حضرت علي سائين جي به نماز هئي ڪي نه؟ نماز ۾ فرق آهي ڪي نه؟ نماز ۾ فرق اٿو. منهنجي محبوب فرمايو، هڪڙو مسلمان. وضو ڪري گهر ۾ نماز ٿو پڙهي ته هڪڙي نماز جو ثواب، پر جيڪڏهن وضو ڪري مسجد ۾ اچي جماعت سان نماز پڙهيائين، نماز ساڳي پر ثواب 25 نمازن جو. وري جيڪڏهن وضو کان اڳ ۾ ڏندڻ ڏنائين، ڏندڻ ڏئي ڪري پوء اچي مسجد ۾ جماعت سان نماز پڙهيائين، نماز ساڳي پر نبي سائين فرمايو ثواب 27 نمازن جو. وري جيڪڏهن اها نماز رمضان المبارڪ جي مهيني ۾ جماعت سان پڙهيائين، نماز ساڳي پر ثواب 70 نمازن جو. وري جيڪڏهن اها ساڳي نماز مديني پاڪ ۾ منهنجي سهڻي نبي جي مسجد نبي ۾ وڃي جماعت سان پڙهيائين، نماز ساڳي پر ثواب 50,000 نمازن جو. وري جيڪڏهن اها ساڳي نماز بيت الله ۾ مسجد الحرام ۾ وڃي جماعت سان پڙهيائين، نماز ساڳي پر ثواب لک. عمل ساڳيو آهي پر ثواب ۾ فرق آهي. 50 لک حاجي حج ٿي ويا، پر 50 لک حاجين جي حج ۾ به فرق اٿو. متان توهان سمجهو ته ثواب سڀني کي ساڳيو ٿيندو. هڪڙا ته اسان جهڙا حاجي سڳورا حج تي پيا وڃن ته ٻڌائيندا پيا وتن، بابا فلاڻي تاريخ تي حج تي ٿو وڃان، جنهن کي دعوت ڏيڻي آ ڏئي وٺو، اعلان ڪندا پيا وتن. اهڙا حاجي صاحب به اسان ڏٺا جو اتي مسجد نبي ۾ مسجد الحرام ۾ جماعت سان نماز پئي ٿئي، هي هوٽلن تي ويٺا ها، ٽيون پيا ڏسن. اهڙا حاجي صاحب به اسان ڏٺا جو هتون حج تي ويا، اتي فوٽو پيا پنهنجي گهر واري سان ڪلهو ڪلهي سان ملائي ڪري نبي سائين جي روضي تي بيت الله جي سامهون، حجر اسود جي سامهون، مقام ابراهيم جي سامهون اتي فوٽو پيا ڪڍرائن جيئن يادگار هجي. اهڙا حاجي صاحب به اسان ڏٺا جو حج ۽ عمري جي احڪامن کان اڃا فارغ ئي ڪونه ٿيا، جتي ايئرپورٽ تي ئي ڪونه پهتا، اتي مڪي مديني ۾ نبي سائين جي سنت کي ذبح ڪيون آيا، جهڙا ٻيا تهڙا واپس موٽيا. پر اهڙا حاجي صاحب به اسان ڏٺا جو ويا تڏهن به پتو ڪونه پيو، موٽيا تڏهن به پتو ڪونه پيو. ويا ته بي نمازي ها، موٽيا ته نماز جا پابند بڻجي آيا. نماز ته پنهنجي جاء تي پر تهجد ۽ اشراق به انهن کان قضا ڪونه ٿيو. ويا ته انهن جي چهري تي سنت ڪانه هئي، موٽيا ته انهن جي چهري تي نبي سائين جي سنت چمڪي پئي. ٻڌايو مسلمانو، 50 لک حاجين جي حج ۾ فرق آهي؟ ثواب ۾ فرق ٿيندو ڪي نه؟ ثواب سڀني کي ساڳيو، ثواب ۾ فرق. هاڻي ته حج ۽ عمرو ٿي ويو آهي فيشني، هر سال حج تي وڃان، هر سال عمرو ڪيان، سٺي ڳالهه آهي، الله سائين سڀني کي نصيب ڪري. پر انهي کان وڌيڪ ثواب جا ڪم ٻيا به اٿو. هر سال حج تي وڃجي، هر سال عمري تي وڃجي، ڀلي ڳالهه، پر انهي کان وڌيڪ ثواب جا ڪم ٻيا به. حضرت سليمان بن ربيع هڪڙو بزرگ هيو، حج تي پيو وڃي. بغداد ۾ حاجي صاحب پهتا. امير صاحب حاجين سڳورن کي چيو، بابا هاڻي رات اتي رهو، صبح جو هتون گڏجي ڪري نڪرنداسين، پئسا سڀ جمع ڪرايو. تبليغ جماعت ۾ امير پئسا جمع ڪرائيندا آهن، سو جيئن پئسا جمع ڪرايو پوء صبح جو هتون گڏجي نڪرنداسين. سڀني حاجين سڳورن سو سو درهم جمع ڪرايا. رات جو سڀ حاجي نڪري ويا. سليمان بن قديم فرمائي ٿو، مان بغداد جي گيٽ کان ٿورو ٻاهر نڪتس، ڏٺم ته هڪڙو مئل جانور آ، هڪڙي عورت هي مٿي کان وٺي پيرن تائين ڍڪيل هئي، ان جي هڪڙي هٿ ۾ ڪاتي هئي، ٻئي هٿ ۾ ٿالهه ۽ پليٽ هيس، هڪڙو مئل جانور پيو هو، ان جو گوشت ڪپي ان پليٽ ۾ وجهي ڪري پنهنجي گهر ڏي رواني ٿي. سليمان بن ربيع فرمائي ٿو، مان ان مائيء جي پويان ڏٺم ته هڪڙي گهر ۾ داخل ٿي چلهه تي ديڳڙي پئي هئي، ان ديڳڙي ۾ اهو گوشت وڌائين، گوشت پچائي ڪري پليٽن ۾ وجهي ڪري پنهنجي نياڻين کي پئي کارائي. سليمان بن ربيع دروازو کڙڪايو، مائي چيو، ڪير آ؟ سليمان بن ربيع فرمايو، اما توکي حياء نه آيو جو مئل جانور جو گوشت ڪپي پنهنجي ٻچن کي پئي کارائين؟ ان مائي روئي ڪري چيو، ڪير آ جيڪو منهنجي زخمن تي لوڻ پيو ٻرڪي؟ اڙي حياء مون کي اچي يا حياء توکي اچي؟ شرم مون کي اچي يا شرم توکي اچي؟ مان سيد خاندان جي پاڪ بي بي، چار منهنجون نياڻيون، مان بيوه، نه منهنجو پٽ نه منهنجو مڙس، ستون ڏينهن ٿيو آ، منهنجي گهر ۾ کائڻ جي لاء ڪا شيء ڪانهي ڪا. سيد جي شان وٽو ناهي جو ڪنهن جي آڏو هٿ ٽنگي، ڇو ته سيد ڏيندو آ، سيد وٺندو ناهي. سيد ڏيندو آ، سيد وٺندو ناهي. ان جي ڪري مان پنهنجي خاندان کي لڄائڻ نه ٿي چاهيان جو ڪنهن جي آڏو هٿ ٽنگيان. الله اسان کي قرآن مجيد ۾ اجازت ڏني آ، فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. رب فرمايو، جيڪو بک ۾ مجبور ٿي پوي، بي حال ٿي پوي، سواء مئل جانور جي ٻيو ڪوئي چارو ڪونه اٿس، پوء مئل جانور جو گوشت ڪٽي کائي ٿو، مجبوريء ۾ ڍؤ ڪري نه کائي، مڙئي ايترو کائي جو زنده رهي سگهي، فإن الله غفور رحيم. رب فرمايو، مان ان جي اها غلطي ۽ خطا معاف ڪري ڇڏيندس. ان مائي چيو، اسان مجبور آهيون، شرم مون کي اچي يا شرم توکي اچي، جو ستون ڏينهن ٿيو آ، تنهنجي پاڙي ۾ غريب مسڪين بيوه عورت نياڻين سميت بک تي ويٺي آ ۽ تون حج تي ٿو وڃين، حيا ته توکي اچڻ کپي. سليمان بن ربيع جي پيرن جي هيٺون زمين نڪري وئي. روئي ڪري چيائين، اما صبر ڪر، اما اهو نه کائو، اسان بندوبست ڪيون ٿا. آيو ڀڄندو امير صاحب کي چيائين، مون کي پئسا ڏيو، مان حج تي نه ويندس. اڙي بابا خير ته آهي، ڇا ٿي ويو توکي؟ چئي نه بس مون کي پئسا ڏيو، مان حج تي نه ويندس. هن جو ڀاء به قافلي ۾ شريڪ هو. هن سمجهايو، دادا توکي ڇا ٿي ويو؟ ڪهڙي توکي نظر لڳي جو هاڻي سفر تان اڌ ۾ واپس پيو ٿئين؟ اسان جا حاجي واپس ٿيا ته فتوائون ڏين ها، بابا هي ڪافر ٿي ويو. صحيح ٿو چوان يا غلط؟ سڀ جماعتي چوندا، بابا حج جي سفر تان اڌ ۾ واپس موٽ. چيائين، ادا مون کي پئسا ڏيو، مان حج تي نه هلندس. پئسا واپس ورتائين، قافلو روانو ٿي ويو. انهن سان گڏ پئسن مان ڪجهه اٽو ورتائين، ڪجهه ستون ورتائين، ڪجهه گيهه ورتائين، ڪجهه چانور ورتائين، ڪجهه ڀاڄي ورتائين. سڌو آيو ان غريب مسڪين بيوه عورت جي گهر ۾. 4 مهينا 5 مهينا جي سفر حج تي لڳندا ها. هتون ته جيڪي ويندا ها سال سال ٻه ٻه سال لڳندا ها. ها سليمان بن ربيع فرمائي ٿو، مان دل ۾ چيو هاڻي واپس موٽان، ماڻهو اتي ميارون ڏيندا، مهڻا طعنا ڏيندا ڳوٺ ۾، تنهنجي ڪري هاڻي جيستائين حاجي واپس ٿين تيستائين اتي بغداد ۾ رهي ٿو پوان. 5 مهينا اتي رهي پيو، سڄو ڏينهن مزدوري. وڃي ڪندو هو. شام جو جيڪي پئسا ملندا ها، ان جو سامان وٺي ان غريب مسڪين بيوه سيد زادي جي گهر پهچائيندو هو. پنجن مهينن کان بعد جڏهن حاجين جو قافلو واپس موٽي پيو، سليمان بن ربيع بغداد جي گيٽ تي بيهي ڪري انهن جو استقبال پيو ڪري. جيئن جو حاجي سڳورا بغداد جي گيٽ تي پهتا، حضرت سليمان بن ربيع روئي ڪري چيو، ادا مبارڪ هجيو، حج ڪري آيو. چيو، ڇا جي مبارڪ؟ تون جو اسان سان گڏ هئين. سڀ چئو سبحان الله. امير صاحب چيو، بيت الله جو طواف ڪيون پيا، ٻڌايو سليمان بن ربيع هيو يا نه؟ سڀني چيو سائين هيو. صفا مروه ڪيون پيا، ٻڌايو سليمان بن ربيع هيو يا نه؟ سڀني چيو سائين هيو. اتي نبي سائين جي روضي مبارڪ تي سلام پيا پڙهون، ٻڌايو سليمان بن ربيع هيو يا نه؟ سڀني چيو سائين هيو. اتي منيٰ ۾ عرفات ۾ مزدلفي ۾ اسان حج جا احڪام ادا پيا ڪيون، ٻڌايو سليمان بن ربيع هيو يا نه؟ ڏهين جي ڏينهن شيطان کي پٿريون پيا هڻون، ٻڌايو سليمان بن ربيع هيو يا نه؟ سڀني چيو سائين هيو. حضرت سليمان بن ربيع کان دانهن نڪري وئي، چيائين الله اڪبر، بيهوش ٿي وڃي ڪريو، اکيون بند ٿي ويس. خواب ۾ نبي سائين جي زيارت نصيب ٿيس. نبي سائين فرمايو، پٽ سليمان بن ربيع، تنهنجي اها ادا، تنهنجي اها سخا رب کي ايڏي وڻي وئي جو تو هن غريب مسڪين بيوه عورت جي خدمت ڪئي. الله تنهنجي صورت ۾ هڪڙو فرشتو موڪليو جيڪو تنهنجي پارون طواف به ڪري پيو، صفا مروه به ڪري پيو، منهنجي روضي تي سلام به پڙهي پيو، منيٰ ۾ عرفات ۾ مزدلفي ۾ حج جا احڪام به ادا پيو ڪري. پٽ سليمان بن ربيع، تنهنجي اها ادا، اها سخا رب کي ايڏي وڻي وئي آ جو قيامت تائين اهو فرشتو هر سال تنهنجي پارون حج ڪندو رهندو، توکي ثواب. اهي به وڏا ثواب جا ڪم آهن. عمل ساڳو هوندو آ پر ثواب ۾ فرق. هڪڙو مسلمان آ لک پتي، ان لک رپئي مان هڪڙو رپيو الله جي نالي تي ڏنو. ٻيو مسلمان آ جنهن وٽ هزار رپيا آهي، هن هزار مان هڪڙو رپيو الله جي نالي تي ڏنو. ٽيون مسلمان آ جنهن وٽ 100 رپيا آهي، ان 100 رپئي مان هڪڙو رپيو الله جي نالي تي ڏنو. چوٿون مسلمان آ جنهن وٽ 10 رپيا، ان 10 رپئي مان هڪڙو رپيو الله جي نالي تي ڏنو. پنجون مسلمان آ جنهن وٽ آهي ئي هڪڙو رپيو، ان اهو هڪڙو رپيو الله جي نالي تي ڏئي ڇڏيو. ٻڌايو انهن پنجن ئي جي رپئي رپئي ۾ فرق آهي يا نه؟ پوء ثواب ۾ فرق ٿيندو يا نه؟ ان ثواب سڀني کي ساڳيو ٿيندو. پهريون شخص جنهن وٽ لک رپيا هو، ان لک رپين مان هڪڙو رپيو الله جي نالي تي ڏنو. ۽ هن پوئين شخص هڪڙو رپيو جيڪو هيس اهو به الله جي نالي تي ڏنائين. هاڻي ان لک پتي کي هن غريب مسڪين جي رپئي جيترو ثواب تڏهن ملندو جڏهن لک ئي خيرات ڪري، تڏهن هن غريب جي رپئي جو مقابلو ٿيندو. ڇو ته هن وٽ هيو ئي هڪڙو رپيو، هو جڏهن لک رپيا ئي ڏئي تڏهن هن جي رپئي جو مقابلو. نبي سائين چندي جو اعلان ڪيو، چندو گهرڻ يا نبي سائين جي سنت ڏيڻ وري صحابه جي سنت آهي. پنهنجي لاء چندو نه گهرو، مسجد آ، مدرسو آ، طالب آ، فلاحي ڪم آ، غريبن مسڪينن جي لاء، بيمارن جي لاء، ڪو مريض آ ان جي لاء چندو ٿا ڪيو، ڪا بيوه عورت آهي ان جي گهر ٿا ٺهرائي ڏيو، باقي پنهنجي لاء چندو نه ڪيو. ته مان غريب آهيان، مان مسڪين آهيان، مان سڃو آهيان، منهنجي گهر ۾ ڪا شيء ڪانهي. ان جي منع ٿيل يا خدا جي شڪايت. حديث ۾ اچي ٿو، جيڪو پنهنجي ذات جي لاء پنندو، قيامت جي ڏينهن جي منهن تي گوشت نه هوندس ۽ ڪڏهن به هن جي گهر مان مسڪيني ۽ سڃائي نه ايندي. هي جيڪي آفيسر توهان ڏسو ٿا، جيڪي غريبن جو پئسو کائين ٿا، بيواهن جو پئسو، يتيمن جو پئسو، هنن غريب عوام جو پئسو کائين ٿا، جيڪو هنن جي خدمت جي لاء اچي ٿو، هنن کي نلڪا هڻائجو، هنن کي روڊ ٺهرائجو، هنن کي گهر ٺهرائجو، اهو سڀ پئسو هي اسان جا حڪمران، اهي آفيسر کائين ٿا. هنن جي گهر ويندؤ ته هنن جي گهر مان سڃائي ويندي ڪانه، آهن به ڪروڙپتي.